بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرنا کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال ہی اپڈیٹ، کیونکہ سولر the rate مزید کم تھی ڳئن، مزید وی آوݨ والے ݙینہاں دے وچ کجھ کمی دے امکان ہن۔ تاں فی الحال اس ٹائم جیڑھی پوزیشن ہے پئی، پوزیشن دے مطابق اے لڳدا پئے کہ یکم تک ریٹاں دے وچ مزید کوئی نہ کوئی یعنی کہ رکاوٹ آ ویسی، مزید کم تھیوݨ توں یعنی کہ رک ویسن، جیڑھی پوزیشن نظردی پئی فی الحال۔ تاں تقریباً اس ٹائم جیڑھی پوزیشن این ٹائپ دے مال ہن پئے، جنکو تھی ڳیا یا کینیڈین تھی ڳیا، کینیڈین دا تقریباً امکان ہے پیا کہ 40 روپے تک آ ویسی، 40 توں کجھ کم وی تھی سڳدے۔ تے جنکو the rate تقریباً 38 روپے تک، 37.5 تک، 37 تک وی آ سڳدے۔ کیونکہ اس ٹائم مال ساݙے پاکستان دے وچ ٻہوں ہی زیادہ آ چکے اور مزید وی آندا پئے، تاں ایں وجہ دے اتے مزید وی مندا لڳ سڳدے۔ تاں ہو سڳدے یکم تک ریٹ تقریباً پوزیشن ایویں ݙسیندے پئن کہ رک ویسن، تقریباً مزید کمی توں ریٹ رک ویسن۔ تاں اپ دی فی الحال پوزیشن ہے کونا، لیکن رکݨ دے جیڑھے نا پوزیشن ݙسیندے پئن کہ ہو سڳدے یکم تک ریٹ اتھیں رک ونڄن۔ تاں فی الحال اڄ دی جیڑھی ساݙی لئیے دی پوزیشن ہے، او وی تہاݙے نال شیئر کرینے ہیں۔ تاں سب توں پہلے لونجی ہائیمو 6، اس ٹائم جیڑھی ساݙی لئیے دی پوزیشن ہے اڄ دی 6 دی یا 5 دی، تاں او ہے 37.5 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے لونجی ہائیمو 7، او ہے اس ٹائم 43.5 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے کینیڈین این ٹائپ ٹاپ کون ڈبل گلاس 575، 80، 85۔ تاں اوندی اس ٹائم جیڑھی پوزیشن ہے پئی، او ہے 42.5 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے کینیڈین سنگل گلاس 555 واٹ، تاں پی ٹائپ۔ اوندی اس ٹائم جیڑھی پوزیشن ہے پئی، او ہے 37.5 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے جنکو، جنکو این ٹائپ دی پوزیشن ہے کہ 575، 80، 85 what single glass, او ہے 40 روپے پر واٹ۔ اور جنکو این ٹائپ ڈبل گلاس 580، 85 what, او ہے 41 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے جنکو پی ٹائپ 555 واٹ، او ہے 37.5 بلکہ 37 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے ٹرینا، ٹرینا 575، 80 what double glass, او ہے 39 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے ٹرینا پی ٹائپ 555 واٹ، او وی 36.5 توں 37 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے جے اے، جے اے سنگل گلاس جیڑھا ہے پیا پی ٹائپ 550، 55 what, اوندی وی اس ٹائم پوزیشن جیڑھی ہے پئی، او وی 36.5، 37 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے جے اے ڈبل گلاس 555 what, اوندی اس ٹائم جیڑھی پوزیشن ہے پئی، او ہے 37، 37.5 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے جے اے ڈبل گلاس این ٹائپ 575، 80 what, اوندا وی اس ٹائم 39 توں 40 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے، باقی وی مارکیٹ دے وچ ٻہوں زیادہ پینل آ چکے ہن نویں، تاں اوندی وجہ توں وی کوئی ریٹاں دے وچ اور میں سمجھ مزید وی کمی آندی پئی ہے۔ اور اس توں علاوہ باقی ہے انوریکس، انوریکس دی وی جیڑھی پوزیشن ہے اس ٹائم مارکیٹ دی، تاں او ہے 44 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ او وی ڈبل گلاس مال آندا پئے، اور اس توں علاوہ او ہر ایندے نال، پینل دے نال جیڑھا نا وارنٹی کارڈ وی اوندا ہوندے۔ تاں اوندا باقی جیڑھا پی ٹائپ دا مال ہے پیا انوریکس دا، او ہے 41 روپے، 40 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے سوگو، سوگو دی وی اس ٹائم پوزیشن ایویں ہے کہ اوندا وی تقریباً 37.5، 38 روپے پر واٹ، 540 والا مال سنگل گلاس۔ اور اس توں علاوہ باقی وی کافی مارکیٹ دے وچ مال ہن پئے، تاں اوپیکس دا تھی ڳیا، کراؤن دا تھی ڳیا، ٻہوں زیادہ کمپنیاں ہن پئے اس ٹائم جیڑھیاں این ٹائپ دے وی ملدے پئن، پی ٹائپ دا، یعنی کہ اے تھی ونڄے کہ 35 روپے توں گھن کے جیڑھے اے گریڈ دے پینل ہن پئے، تاں جیڑھے پی ٹائپ دے مال ہن 35، 36، 37، 38 تک ہن پئے، جیڑھے این ٹائپ دے مال ہن پئے، او 38 توں گھن کے 42، 43 تک ہن پئے۔ اس ٹائم پوزیشن ہے کہ باقی این ٹائپ دے مال اگر نویاں کمپنیاں جیڑھیاں اس ٹائم مارکیٹ دے وچ ہن، انہاں دے مزید وی اتھوں کم وی ریٹ ہن پئے این ٹائپ دے، اور پی ٹائپ دے وی اتھوں کم ہن پئے۔ بعض اوقات اے وی آ ویندے اپڈیٹ دے وچ کہ بھئی 35 روپے what ہے یا 33 روپے ہے، کیونکہ اگر بی گریڈ دے پینل جیڑھے کھلے پینل آندے پن، لاٹ آلے آندے پن، انہاں دے ریٹ مزید اتھوں کم ہن۔ اساں تے بی گریڈ دے ریٹ we کوئی نہ ݙسیندے، جیڑھے بی گریڈ دے مال آندے پن انہاں دے کافی کم ریٹ ہن پئے، اتھوں وی کم ہن پئے کافی، یعنی کہ 30 تک وی آ ویندے 555، 540 آلا مال۔ تاں او ہن پئے یعنی کہ مارکیٹ دے وچ۔ تاں ساݙی کوشش ہے جیڑھا مال زیادہ چلݨ آلے یا اے گریڈ دے اساں اوندے ریٹ ݙسینے ہیں۔ باقی ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔